ماشي خلينا ندخل فارس، مش عارف انا. لا، donc هذيك حاجة خاصة بينك وبين به. فارس. وكان كيدين حسن ما بقاوش وقوف يعطيهم كل يوم، يقول له احسن حاجه، ومن بعد يعاود هو يحسبهم له، ومن بعد يعاود يجيبهم. ماذا تحسبهم؟ السلام عليكم. الروحوا يا شيخ، ربي عندك. انت لا موتي وتكل على ربي. ايه، ها الاخرين. ايش هو ابسط حاجه يعني يشري وكاع خصني bon. قال لي شدي هذا اللي مونطي، هذا اللي مونطي. قال لي ديه، قال لي ديه وما تجيش. هشام، شوف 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 الكاميو، شوف الكاميو هشام. قلت له دقيقة، خلي لي حبة نروح نجيب الكاميو ونولي هكا. واش فارس؟ فارس، هيا خلاص. هذا في les poignées من تحت، فيه في les poignées هذا.